بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ مڑاہداریں گوشداروکاں، ریڈیو پاکستان تربت ءَ نوں اے ساعت ءُ دماناں دیوان شنگ ءُ تالان انت۔ برمش ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ایں ءُ مئے تکنیکی کمکار خالد سہیل بلوچ انت ءُ ما بوشاں مزنیں شنگکاری ءَ میر بالاچ ءُ اودا نگران انجینئر ابرار حسین انت۔ سرجمی ءِ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ایں ءُ گوں ما نگران نصرت اللہ بلوچ انت۔ مروچی رمضان المبارک ءِ 23 تاریخ انت، 1445 ہجری انت ءُ مروچی مارچ ءِ ماہ ءِ 2 تاریخ انت ءُ نہ، اپریل ءِ ماہ ءِ 2 تاریخ انت، 2024 ءِ سال انت۔ مروچی اپریل ءِ ماہ ءِ 2 تاریخ انت ءُ 2024 ءِ سال انت ءُ روچ مروچی اتوار ئیگ انت۔ زیکیں روچ کہ استیں، بزاں یکم اپریل بوتا ءُ یکم اپریل ءَ میان استمانی تک ءَ اے روچ ءِ یک خاصیں اہمیتے، ارزشتی بستارے اے دارگ بیتیں کہ بستارے من نہ گوشیں، بلکنا اے دروگ ءُ ملنڈاں گوں بندوکیں اے یک روچے ءِ گونگ ءَ زانگ بیت کہ اے روچ ءِ توکا بازیں دروگ بندوکیں مردم دروگ بندنت ءُ بازیں جاگہاں ودگڑیں گپ سازگ بیت ءُ دومی مردم ءَ را دلترک کنگ بیت، دومی مردم ءَ را، دومی مردم ءِ ہما ماشم بلڈ پریشر ءَ را، آئی ءِ ہون ءِ رپتار ءَ را، ہون ءِ تیزی ءَ را، ہون ءِ پریشر ءَ را گیشتر کنگ ءُ آئی ءَ را نقصان ءُ تاوان بار کنگ ءَ۔ بازیں انچیں مردم بوتگ انت کہ غلطیں گپانی گوشگ ءِ ردا آہانی بیرانی ءُ مرگ بزاں بوتگ۔ ءُ مڑاہداراں، مروچیگیں روچ سے شنبے ئیگ انت مروچی۔ ءُ ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ دیوان یک جا داں 4 بجہ یک جا برجا مانیت۔ مئے گوں شمئے ہمراہی، مئے گوں شمئے ہمراہداری من دو وڑ ءُ پیماں بیتیں۔ یکے من ٹیلیفون نمبر کہ لینڈ لائن نمبر انت۔ مئے نمبر چو اے رنگ ءُ اے داب ءُ اے گونگ ءَ انت کہ 0852 4117779 ءِ سرا بزاں let the finger do the walking، وتی نرم ءُ نازرکیں لنککاں من ٹیلیفون نمبر 0852 4117779 ءِ سرا بجنئے، بزاں 0852411779 ءِ سرا شما گوں ما جڑت کت کنئے۔ ءُ دومی نمبر کہ مئے موبائلی، ہما موبائل نمبر انت کہ موبائلی کلوہ را دیگ ءِ واسطہ، موبائلی میسج را دیگ ءِ واسطہ، ایس ایم ایس را دیگ ءِ واسطہ، پیغام را دیگ ءِ واسطہ، گڑا وتی کلوہاں را دیگ ءِ واسطہ شما وتی موبائل ءِ نبشتہ جاہ ءَ برویت، وتی نام، جاگہ ءِ نام، کسانیں دکے ءَ پد گوں وتی چہر ءُ شبین داریں گپاں، گوں وتی تعمیراتی سوچا گوں بندوکیں ہما گپ ءُ ہبر ءُ حالاں راہی بکنیت۔ 0317، نہ، بلکنا مرچی نمبر دگہ وڑے، مرچی نمبر بدل بوتا، مرچیگیں آ نمبر بلکنا دو سے روچ انت کہ وواں وارتا گار انت، بیگواہ انت ءُ دست دیگا نہ انت، بلکنا مئے نمبر کمکی چو ما گوشاں کہ یکے کانسٹنٹ، یکے ویریبل انت، گڑا ویریبل ءِ نیمگا رویں، بزاں بدلی ءِ نیمگا رویں، گڑا وتارا بدلیں، وتارا نہ بدلینیں، بلکنا نمبرانا بدلینگ ءِ جہدا کنیں کہ مئے نمبر انت 0331، 0331 ءَ چہ رند پدا 8117465، بزاں 03318117465، 03318117465۔ بزاں 0331 8117465 ءِ سرا شما وتی کلوہ راہی کت کنئے۔ نوں ما کائیں دیوان ءِ بنداتی گپ ءُ گالانی نیمگا۔ مڑاہداراں، مروچیگیں گوہریں گپ ءُ گال چو اے ڈولا انت۔ حدیثے کہ واجہ علی بن حسین رضی اللہ عنہا گوشیت، واجہ علی بن حسین رضی اللہ عنہا گوشیت، عنہما گوشیت، بلکنا عنہ گوشگ بیتیں۔ ءُ عنہا پہ ہما زالبول ءِ واسطہ، جنین آدم ءِ واسطہ کارمرز بیتیں، عنہ پہ مردین ءِ واسطہ۔ واجہ علی ابن حسین رضی اللہ عنہ گوشیت کہ واجہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتہ کہ ہرچی، ہر کس کہ، بزاں ہر چیز یا ہر کس کہ رمضان ءِ ہما گڈی دہیں شپاں اعتکاف ءَ کہ نندیت یا بنندیت، آئی ءَ دو حج ءُ دو عمرہ ءِ ثواب رسیت۔ چونیں وشیں ہبرے کہ ہر کس، بزاں واجہ علی بن حسین رضی اللہ عنہ گوشیت کہ واجہ نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم ءَ گوشتہ کہ ہر کس کہ رمضان ءِ گڈی شپاں، گڈی دہیں شپاں بلکنا کہ آ اعتکاف ءَ بنندیتیں، گڑا آئی ءَ دو حج و دو عمرہ ءِ ثواب رسیتیں۔ و اے حدیث امام طبرانی و امام بیہقی ءَ ہم گوشتگ۔ مڑداراں، زانتکار و کواسانی گوشتنیں کہ مردمانی دلانی تہا وتارا ہمے وڑا جاگہ بدے کہ وہدے گڑا تو بدے کہ وہدے مرت ئے پد ترا نیکیں و وشیں دعا بکناں۔ بزاں مردمانی دلانی تہا وتارا ہمینچو ہمے وڑا جاگہ بدے، ہمینچو مہر و محبت بدے کہ وہدے کہ اگاں گندے تو مرت ئے و پہ ترا نیکیں و وشیں دعا بکننت، بزاں تئی واسطہ نفل و طاعت و ذکر بکننت۔ و تو اگاں زندگ ئے، پہ تئی ہما گندگ ءَ سک و دوناک بہ بنت۔ و تئی درستاں چہ مستریں عیب اش انت کہ تو مردم ءَ ہما عیب ءِ بہتام ءَ جنئے کہ ہمے عیب تئی وتی جند ءِ تہا است انت۔ زندمان ءِ تہا الما سوبین بئیں، اگاں ما ہما سوجانی سرا عمل بکنیں کہ ہمے سوجاں کہ ما دگراں دئیں۔ اگاں ترا دنیا ءِ تہا لائکیں دوست نہ رستگ، گڑا پدا ہم نالائکیں مردم ءَ گوں دوستی مکن۔ بلے ترا لائکیں دوست نہ رستہ، بلے پدا ہم نالائکیں مردمانی گوما دوستی کنگی نہ انت۔ مڑداراں، مالداریں مردے ءَ رمگے پس ہستہ۔ وپاداریں کچکے رمگ ءِ ہمراہ ات۔ یک روچے میتگ ءِ مردمے ءَ مرد ءِ کچک کشت و جنگل ءَ چگل دات و مرد ءِ ہما زہگاں وتی ہما پتارا شت و حال دات کہ پلانی ءَ مئے کچک کشتگ و پتا گوشت کہ کچک ءِ کشوکا بگوش ایت کہ من نوں تئی جنگ ءَ اتکگاں، بزاں آئی ءَ را ہم بکش ایت گوں۔ زہگاں پگر کت کہ نوں مئے پت پیر انت و چونیا پہ کچکے ءِ ہاترا ما یک مردمے بکشیں۔ و دگہ یک روچے دزاناں لہتیں پس چہ ہما دزاں لہتیں پس چہ ہما رمگاں چہ دزت و برت۔ گڑا زہگاں وتی ہما پت پدا حال دات و دزاں مئے پس برتگ انت و پتا گوشتگ ات کہ کچک ءِ کشوکا بکش ایت و زہگاناں وتی ہما پت طنز دات و گوشت کہ پس دزاں برتگ انت و چونیا ما کچک ءِ کشوکا بکشیں۔ مئے پت نوں سک پیر انت و دگہ روچے ہما سرداری ہما زہگے مردے ہما جنین ءِ ہما چک دزت و برتی۔ گڑا زہگاناں وتی ہما پت ءِ گوہار ءِ باروا حال دات کہ پتا گوشتگ ات کہ کچک ءِ کشوکا بکش ایت۔ و اے برا زہگاناں کچک ءِ کشوک کشت و ہما چگل دات۔ گڑا دزیں ہما ملک ءَ، بلکنا ہما کہ دزے حال ہما درستیں ہما ملکاناں کہ سر بوت، ہمے دز کہ جنگ بوتگ ات و حال کہ رست، گڑا مردے ہما زہگاناں ہما کچک ءِ کشوک کہ کشتہ، گڑا دزاں سک ترست۔ آدگہ دزاناں سک ترست۔ و ایشاناں وہدے کہ کچک ءِ ہما کشوک کہ کشتگ، گڑا چونیا کہ مارا ہم کجا کل انت و اے مارا ہم جناں، ما ہم دزاں۔ گڑا مردے پس ہمے دزاں شت و آورت و رسینت و سردار ءِ زہگ بزاں سہیگ بوت کہ جنک ءِ براتاناں بزاں ہما کچک ءِ کشوک کشتگ، گڑا آ چونیا وتی گوہار ءِ عزت و شرپ ءِ ہما بیڑ ءَ چم ءَ نہ گرنت۔ گڑا سردار ءِ زہگ ءَ چہ ترس ءَ جنک پت ءِ لوگ ءَ آورت و رسینت و وت سانگ کت و گپ ءِ مجگ اش انت کہ مئے کچک ءِ کشوک تنینگا یلہ انت و پمیشکا ما اے حال ءِ توکا ایں، مئے کرا امن و امان نیست ایں اور ما کسیں بدحال ایں۔ نوں ادا چے زانگ بی کہ زانتکار و کواس گوشاں کہ انچو نرم مبو کہ ترا یکے لگت بدنت و بگوزیت و ترا ہچ رنگا بئے مکنت و انچو سخت مبو کہ تئی سختی ءَ چہ تو چے نفرت کنگ بہ بیتیں۔ نوں ما گندیں کہ اے گریواسکیں دل باز رندا ہما مچی و چاگرد ءِ تہا بازیں ہما قصہ و آزمانک و نبشتانک واننت و اشکننت، بلے آہانی سرا عمل درآمد کنگ نیست انت۔ نوں مرچی ما گپ جنیں کہ زندمان سکیں وشیں چیزے و زندمان ءِ گوازینگ سک ارزان انت و زندمان ءِ گوازینگ سک گران انت ہم۔ اگاں رہبندی ردا، رہبندکاری ءِ ردا، گوں مخلصی ءِ ردا، گوں پہریزگاری ءِ ردا ما زند ءِ ہما مول و مراد ءَ کہ پوہ و سرپد بہ بیں، گڑا مئے زندمان وشحال بیت، شائستگ بیت، گڑا ما زند ءِ اڑ و جنجالاں مان نگیشیں، بلکنا ما زندمان ءَ وتی شریں وڑے ءَ گوازینگ ءِ جہد ءَ کنیں۔ چہ جاہے کہ ما زالبول بہ بیں، چہ جاہے کہ ما گونڈیں و گوگاہیں زہگ بہ بیں، چہ جاہے کہ ما ورناہ و، بلکنا ما ورناہ بہ بیں، یا کہ ما مرد بہ بیں، یا کہ ما پیریں بہ بیں، گڑا درستانی زندمان گوں رہبندی ردا، گوں سیاہگی ردا، گوں بغیر مطلب، بغیر ریپکاری ءَ، بغیر رپک و ہنر ءَ، گڑا آہانی زندمان گوں رہبندی ردا شریں وڑے ءَ گوزیتیں۔ ما دائما مہر، ما دائما عزت، ما دائما شرپ ءِ نگاہ ءَ دیما بکنیں و ایر بگیجیں، گڑا یقیناً رہبند تچک بی، راست بی، گڑا مان تو گڑمنج و گپچلانی آماچ نہ بیں۔ یقیناً مان تو ہر ہما کارا سوبین بیں کہ آئی آ سوبینی منی و تئی ودارا انت، بلے آئی واسطہ کسانیں جہد و جفائی لوٹیت و کامیابی و کامرانی ہم چوشیں چیزے نہ انت کہ وت بیت و منی و تئی کٹا بکپیت۔ رویں یک پاک ساڑائی ءِ نیمگا۔ پدا کائیں گوں شما حال احوال کنیں شمئے جندے نمبرانی سرا، بلکنا ٹیلیفون نمبرانی سرا کہ 0852411779 ءِ سرا کہ شما ودار کنگ ءَ ات۔ پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ انت۔ مڑاہداراں، منی دیما ایر انت سمی بلوچ ءِ اے شعر۔ سمی نبشتہ کن کہ جندے گسا چہ اتکگیں مہمان درآمدے۔ جندے گسا چہ اتکگیں مہمان درآمدے، میتگ وتیگیں میتگے ہر بان درآمدے۔ داں عمرے ما ادا وتی چارینتگ انت رمگ۔ داں عمرے ما ادا وتی چارینتگ انت رمگ۔ پہمنت منا مروچاں اے گیابان درآمدے۔ پیشیگیں پیرکے منی دیوان جاگہاں۔ پیشیگیں پیرکے منی دیوان جاگہاں۔ دیوان کنت گوں مردماں دیوان درآمدے۔ ہمساہگاں گوں بلکا زی چنکک بہر کتگ۔ ہمساہگاں گوں بلکا زی چنکک بہر کتگ۔ مرچی ڈگار ءَ پہ منا جوہان درآمدے۔ سمی مئے عاقبت ہمے پیما بیت زانتگ ات۔ سمی مئے عاقبت ہمے پیما بیت زانتگ ات۔ جاہ دنت باتنا بلوچستان درآمدے۔ جندے گسا چہ اتکگیں مہمان درآمدے۔ پہمنت منا مروچاں اے گیابان درآمدے۔ یک ٹیلیفونے گوں ما جڑگ لوٹیت۔ جی، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ، سکیں زیبائیں شعرے۔ جی، لک ہزار وار منتوار سمی بلوچ ءِ شعر شما اشکت و شمارا دوست بو، شمئے ہم گوں دل ءِ جہلانکا منتوار۔ انور جان ایرونکا چہ گوں ما جوڑتگے۔ انور جان، آواز ریڈیو ءِ صاف و سلہ ایں شمئے کرا؟ آواز جی بالکل مکمل صاف ایں، من تو پورا ماشاءاللہ کش ما پشتا نشتگاں۔ کش ما کش نہ نشتگے۔ واقعی آ، تو پشتا، من پشتا۔ منی دیم گوں قبلہ ہاں و تئی دیم گوں رودرتکا ایں۔ جی، بالکل۔ جی، اگاں ما گوشیں کہ زمانگ بدل بوتا، تہ دروگ بندیں یا راست گوشیں؟ زمانگ ایش کہ بقول ہمے ایش کہ سوشل گوشی کہ سماجی تبدیلی ہر وقت ہر حساب کائیں، ایشی ءَ نہ انسان داشت کن، نہ ایشی ءَ دگہ طاقتوریں نظام داشت کن۔ بس اللہ ءِ ذات آوار انت۔ تبدیلی ءَ کس داشت نہ کن، ہر وقت زمانگ تبدیل بوان انت، ترا زمانگ ءِ ہمراہی ءَ وتی توکا تبدیلی آرگی، گڑا تو زمانگ ءِ گام ءَ شت کنئے گوں۔ جی۔ تانکہ تو ہما جاگہ اوشتئے، وتی توکا تبدیلی آورت نہ کنئے، ہما دنیا ءِ لوٹ و حالات و وھد ءِ مطابق ءَ گڑا تو سک کشت کپئے۔ نہ، مقصد تو بزاں تپاک نہ کنے، تو گوشے زمانگ بالکل بدل نہ بوتا۔ زمانگ بدل، زمانگ بدل بیت نہ بیت۔ زمانگ اگاں بدل بوتیں، گڑا روچ شگربا چہ در اتکگا مگربا، مگربا چہ در اتکگ شگربا برکت بوتگا۔ اے زمانگ چے؟ ہاں، وہد بدل، وہد بدل بی، بلے زمانگ بدل نہ بی۔ مردم بدل با۔ زمانگ مطلب یک نہ، مردم بدل با۔ زمانگ یک عہد و دور۔ نہ، مردم۔ زمانگ عہد و دور و نوبت ءَ گوشگ بی نا۔ ہاں، زمانگ بدل نہ بی۔ سرجمیں عہد و سرجمیں دور یک زمانگی گوشگ بیت۔ جی۔ آ اگہ دور ءَ بچارے، آ دور دگہ وڑ بوتا، انوگیں دور دوار، پمیشکا ما ترا گوشاں کہ زمانگ چون دگہ ڈول بوتا؟ چون وہد، مقصد ما گوشاں کہ ترقیاتی دیمروی کار و بوتگاں، آ زمانگاں کلیگ بوتا، مشک بوتگاں، ہینزک بوتا، فریج جاگہ ءَ ما گوشاں مشک کارمرز بوتگاں، کنزگ و مٹکا و کمب بوتگاں، نوں ما ایشانی آپ وارتگاں، سارتیں آپ بوتگاں، و ما شنزے یا شیزے لوگ و ٹپ و کڈک و کرگین ہڈ کتا و آہانا ہاب جتا، گو تہا اے سی ءِ ہما گوات ءِ وڑا سارتی ءَ مان شانتا، گڑا مردم بلکنا سکون بوتا و یقین بوتا کہ نوں وشیں، مارا سارتی لگگا ایں۔ نوں ہمے حسابا نوں ہستیں دورا کسے مشینی دوریں، فریج در اتکگاں، لائٹ ءِ چپی و چراگ ءِ جاگہا بجلی ءِ بٹن ءِ سرا یا سولر ءِ بٹن ءِ سرا ہما چیز روک باں، لائٹ روک باں۔ نوں اے بزاں ما گوشاں کہ مردماں اے بدلی آورتگاں، مردم بدل بوتگاں کہ دراجیں پشک ءِ جاگہ لکیں پشک و لکیں پشک ءِ جاگہ نیم پشک و نیم پشک ءِ جاگہ پشک برآمگاں۔ نوں استیں دور ہمے دور ءَ کہ سرا کہ استیں مرچاں زالبولاں کہ ہما چو بل گندے، کروسی بل ءِ پشتا پر کناں، چو ڈنکا ڈنک کناں بوتاں۔ تو شی کروس را۔ یلا من ترا کار نے، منا ہوں کار نے، تو گوشتا منا چی کار ہے؟ اے رمضان۔ خالد، خالد یا پر جتا منا ترا کار نے۔ آو، یہ اچھا تو شی لٹا خالد با۔ جی، مرچی ما گپ جنیں کہ زندگی سک ارزان ہے، زندگی گوازینگ ہم سک گران ہے، بلے راہبندی ردا اگاں بہ بیتیں، گڑا تو چون گندے زندگی ءَ؟ جی بالکل، پمیشکا ترا زیبائیں شعر ءَ گوشتہ کہ زند وشیں بلے نیکہ چمداری ءَ۔ او اے روح زمین ءِ سرا پاکیں رب ءَ کہ انسان جوڑ کرتگ، انسان ءِ زند جوڑ کرتگ، گڑا زندمان گوازینگ ءِ ہما طریقہ و راہ و رہبند ہم ہمے انسان ءِ ہمراہی جوڑ کرتگ انت۔ او ہمے راہ و رہبندان مطلب دین ءِ شکل داتا، ہمے زیبائیں دین اسلام ءَ کہ ما راہ و رہبند زندمان ہرچ بچا ہرچ دینے بہ ہر مذہب ءَ وتی راہ و رہبند الگ بنت، ہر دومی دین ءَ چہ نا۔ اگاں ما ہمے حساب ءَ سر بچشیں بچاریں، مئے دین اسلام ءَ مارا ہما زیبائیں راہ و رہبند گوشتگ کہ ہر راہ و رہبند ءِ توکا ترا انسانیت ءِ یک زیبائیں دروشمے گندگا کئے۔ بلے۔ بلے شرط ہمیشی انت کہ ہما راہ و رہبنداں تو استعمال بکنے، وتی زندمان ءَ بگوازینے۔ ہما زند پمیشکا ترا مردمانی زندمان گمیگاں، پریشانی سک زیادہ، پرچہ کہ مردماں وتی ہم راہ و رہبند یلہ داتگاں، پہ وتا وت نوکیں راہ و رہبند جوڑ کرتا، ہمے نوکیں راہ و رہبنداں مئے زندمانانی توکا پریشانی و مصیبت آورتا۔ اسلام اگہ گوشی کہ تو ہما زندمان گوازینگا ہمے راہ و رہبند کہ ترا گوشتگاں، قرآن ءِ دروشم ءَ مطلب کہ ترا گوشگ بیتگاں، تو ہمے راہ و رہبندانی سرا وتی زندمان ءَ گوازین ءُ وتی زندمان توکا وشی کیت۔ پرچکہ آ راہ و رہبند گوشنت کہ کسی کہ دلا مرنجے، دومی مردم ءِ کارا بیا، دومی مردم ءَ را رنج و تکلیفی مدے، کسی ءِ لنٹانی سرا نزہیں بچکنداں مپل۔ تو وھدے کہ اے سرجمیں کار ءَ وتی زندمان توکا کن ئے، وتی زندمان شادان بیت، زندمان وش بیت۔ جی، بالکل۔ بلے من ترا دگہ حالے دیاں کہ گوادر ءَ دگہ نوکیں حلوائے در اتکا، نام انت بانور۔ جی، چون؟ ہاو، بگو، اگہ یکے روتیں گوادر ءَ بگو، منی واسطہ بانورے بیار گوں۔ ما تو بس گوادر ءَ سے چار ماہ دوست، ہم شش ہفت بانور کنے۔ بہرحال، دومی ہبر ایشے کہ چی من جستی کنگی ءَ، من بے حال بوتاں۔ خیر، تئی لک ہزار وار منتوار۔ آ، زردے نا گڑا دیم they آؤ۔ انشاءاللہ، انشاءاللہ، سرکار نوں ما کمو چینل آنچہ گیشن کہ مارا تربت تیاری کنگی آگی۔ جی، ٹھیک ہے، لک ہزار وار منتوار آگے گوں جڑگی دیوان تا بہر زورگی انور جان۔ سلامت بات ہے، مجبور برو سلام سر برو شما، سلامت بات۔ جی، وش و وش دل بات ہے۔ انور جان چیرونکا گوں ہمراہداری کنگا ہو، مئے مقصد شمے لنٹانی سرا کسانیں بچکندے کہ اے گران بہائیں وہد، یقیناً گوں پریشانی گوں جنجالی ءَ مردم ایشانی آماچیں۔ اگاں گران بہائی ءِ گپا بجنے و دومی نیمگا ما بچہ سوشل میڈیا ہم ما یک روچے لہتے انچیں مردم انچو جوڑ بوتگاں کہ آہانی نزا آ شر کنگا ہاں، چہ چکے بہ بی، چہ زالے بہ بی، چہ مقصد جنیں آدمی بہ بی یا مردیں آدمی۔ آدمی بہ بی یا پیرینے بہ بی یا ورناہے بہ بی، آئی ءِ سائیکی، آئی ءِ مجگ، آئی ءِ رودوم، آئی ءِ بودشت ہمے حساب ءَ جوڑ بوتگ کہ آئی ءِ نزاں شر کنگ ءَ خالد۔ نوں یک روچے من ویڈیو چارگا آں کہ پولیس ءَ یک نوجوانے گپتا۔ نوجوان ہنچو سائیکی جوڑ بوتا کہ نوجوان ءَ را گپتے کہ تو پرچا اے مردا را دور داتا کشتا؟ گوشی من کدی کشتا؟ من وہ شری کتا، من نیکی کتا۔ گوشی تو چون نیکی کتا؟ گوشی بلے اے مردکار کسے ادا گریوگا بوتا، گوشتگی یار رے کہ منی سنگت ادا چہ کپت و مرت، یا اللہ منا کسے بر گوں، منا ہم یا اللہ اے احسان ءَ بکن، منا ہم ادا چہ چگل دے، ما اے وڑیں تئی شکریہ ادا کت نہ کنیں، من تئی نیکیاں چے کت نہ کنیں۔ گڑا ما چارتا اے مردکار ول لوٹگا، من دکہ داتا اے مرتا۔ نوں آئی ءِ نزاں من نیکی کتا، ما وہ نیکی کتا، ما وہ بدی نہ کتا۔ نوں بچار اے ڈول ہم جوڑ بی۔ نوں آئی ءِ نزاں من نیکی کو، در حقیقت ءَ اے نیکی نہ، اے بدی اے۔ پرچہ کہ آ اے ٹیم ءَ گما گوں وتی ہما رنجاں گوں دچار انت۔ او آ پمیشکا آ واہ پریادی کنگا انت، بلے در حقیقت ءَ اے ڈول نہ، آئی ءَ را تسلا دیگی، آئی ءَ را کستیں حوصلہ دیگی، آئی ءَ را کستیں ہما نزارگی، آئی ءَ را کستیں سرد کنگی، آئی ءِ ہما جذباتانا کنٹرول کنگی۔ او آ اے نہ کہ آ گوشی منا بکشے، گڑا ما آئی ءَ را بکشیں۔ نوں بہرحال، نوں دنیا توکا زندگی ہمے ڈولا جوڑ بوتا کہ دومی مردم دومی ءِ ہما قدر و قیمتا چہ بالکل ناآشنا ایں، بالکل آئی ءَ پرواہ نیست ایں۔ مڑدار شما ہم گوں من جڑت کت کنے، 0852411779۔ چوشیں کنجوسے، کنجوس مچیں، بلے نئے کہ مئے ریڈیو تربت ءِ گوشداروکانی وڑا، او بازیں مئے گوشداروک ہستاں کہ بازیں جاگہاں گپ جناں، بلے انو گندے ما ہمے نمبر ءَ وتی موبائل ءَ اعلان بکناں، درہائیں مردم کہ استیں مپتا کاہنتی، فری آف کاسٹ کاہنتی، گڑا شما موبائل ءَ ہم رنگ کت کنے، بلکنا 03172446760 ءِ سرا ہم شما رنگ کت کنے، شما 0852411779 ءِ سرا ہم رنگ کت کنے، 0331، نا، 0331 پدا 811746765 ءِ سرا ہم شما رنگ کت کنے۔ گڑا تنا وھدے تک شمئے ٹیلیفون کہ نیاہاں گڑا رویں یک پربندے ءِ نیمگا، من زاناں شمئے زہری، شمئے کچلی، شمئے گنجی کدی ہلاس بی۔ نوں ما ہمے وڑ گوشاں، نوں شمئے ٹیلیفون گوشاں ٹیلے لے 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 لے۔ بلے جی، کئے چہ کجا چے؟ ہلو، سلام علیکم۔ جی، وعلیکم السلام۔ واجہ، بخش قومی چہ گومازی تمپا چے۔ جی، قومی تو گومازی ءَ گوں ما ہمراہداری کنگ ءَ۔ تئی ریڈیو شر انت، تو ریڈیو ءَ چہ باز وش ئے وتی ریڈیو ءَ چہ نوکیں نا؟ ہاں، بالکل، واجہ وش ءَ نوکیں ریڈیو ءَ۔ پیسرا ما ہر ہفتگا 105 کلدار داتا گیس واسطہ، انی ما آزاد بیتا۔ انو تو آزاد بیتے، انو چچو ہفتگ انت کہ بغیر گیس ءَ چلگ ءَ، چالو ءَ؟ تقریباً دی ہفتگے دی نوکیں اتکا نا۔ ہاں، نوکیں ہما یک رندے چارج کتا انگت چالو ءَ۔ اے نا چارج وجہ ہر ٹیم لوٹی۔ ہاں، ہر ٹیم کٹی ہم برے برے۔ اور کٹی ہم نہ چینا ہے، نہ چینا ہے مال واچا۔ بلے اب تو چارج تئی مقصد تئی ٹیم پہ پاس کن گیس نہ لوٹی، زر نہ لوٹی۔ چارج دیانے تقریباً اگر چارج دیانے گھنٹہ یا چلی گھنٹہ یا بعد چارج الگ پدا چارج لوٹی۔ ہاں، گھنٹہ یا رند گڑا شرین نہ۔ بہرحال مئے کرا کہ چارج والا ہستا، مئے ہفتگ ہفتگے چارج نہ لوٹاں۔ جی، واجہ ما اتکگ تربتا۔ ہاں، ہاں۔ ترا اللہ بیاری، تربت ملک۔ ملاقات کنا۔ بلے، بلے، بلے۔ ویسے منی ملاقات نبی تو مانو خدا مراد حاصل ہمراہ تے۔ بلے، بلے۔ گاڑی بولا منا یا تر رے یعنی پدا 2 بجے منی معائنہ ڈاکٹر۔ بلے، بلے۔ او خدا مراد حاصل صاحبہ منا کو پیش دا کہ ریڈیو اسٹیشن، کشی ریڈیو اسٹیشن اشے۔ ہاؤ، گڑا تو دیتا ریڈیو۔ ہاں، پیسرا من گوشتا ریڈیو اسٹیشن ہما کوہنیں جاگہ ہے کہ پرانا اسپتال نہ بیتا۔ بلے، بلے، بلے۔ جی ہاؤ، آ اودا کرایہ۔ ہمودا خدا مراد حاصل ہے، اودا نہیں مرچا ادا ہے تعلیم، وزارت تعلیم کر رہا ہے۔ گڑا تو بیاتکیں، بلکنا ما اودا نہ بوتگ اتاں، بلے تو مارا۔ منا ٹیم نیست، ٹیم 2 بجے منی معائنہ کے بعد۔ ہاں، بلے۔ 2 بجے منی گاڑی در کے ٹیم بس۔ بلے، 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 بلے۔ صحیح گوشے، راست گوشے۔ جی، جی، راست گوشے، راست گوشے۔ بعد منی واہش بیتا کہ مطلب ملاقات بکناں، جی، اللہ ترا کاری۔ اللہ ترا کاری، انشاءاللہ۔ رمضان چہ بعد منی تی ملاقات بیت یعنی۔ انشاءاللہ، انشاءاللہ زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ بیں، کہدا مراد حاصل گاڑی توکا گندگ بیں، تروک بیں، پکنکا رویں۔ مراد حاصل ہوتا شاباش با، من وہاں اولی ملاقات بیتگا ٹیلیفون ذریعہ بھی یعنی۔ ہاں، ہاں، شر کتا، شر کتا، واجہ۔ بہترین مردم، یک بہترین انسان ہے، اللہ تعالیٰ یہ وش۔ سلامت بکن۔ جی، آمین بات، آمین بات، آمین بات۔ شما درہا سلامت۔ سلام لہتے متے سنگتاں دیانے۔ بلے بدے سلام۔ کجابان ایوب شاہ، بلوکا انور، کوا ڈنڈرا راشد گلزارا، مسافر امرازا، دامن تربتا کودا مراد حاصل، تربتا گلزار شاد، تعلیم چوک تربتا عبدالباقی جعفر، شاہی تختا تربتا یاد حسرت، یوسف تربتا چہ مصری سرور، پنجگور چہ عرفان ناز، وش کوش رو بلی ادارام کریم، کٹانی زامرانا علی جان رفیق، خیرات محمد و محمد، ملاٹ عبدالصمد ملاٹی۔ جی، سلامت باتے، است باتے، دیوان تہا بہر زورگے۔ لک ہزار وار منت وار آہگے گما جڑگے کہ اتکا مرچی تربتا، بلے تربتا آئی 2 بجا بلکنا پیشی بوتا، من ڈاکٹرے گا، گڑا ڈاکٹرے کرا شتا وتی فالو اپا، وتی چیک اپا و پدا گڑا در اتکا شتا دیم پہ گومازی، پرچہ کہ گاڑی نول و کرا کتا و روگی بوتا دور۔ یک ٹیلیفون دگہ جڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، عیسیٰ مراد، اگر رد نہ ہاں۔ جی، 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 عیسیٰ مراد۔ بلے، بلے، تو حالاں بدے کہ شما پرچا چش کنے کہ مئے بڈا کپتگے تو سالو وبا۔ ما تئی گوما ظاہر ایں چوناہا۔ جی، جی، پرچا شما زبان بس پرچا چش کنے؟ تو بچا منی ڈائیلاگ ءَ دزتا گندے نا، ماشا چش کنے شما اے زمانگے نواسگ۔ منی نواسگ شما ہے نیک بسرا۔ ہاں۔ جی، جی۔ آہا۔ جی، عیسیٰ مراد، ما تئی آواز ءِ واسطہ وداری بوتگیں، سال وفا ترا یک روچے لوٹ کتا کہ عیسیٰ مراد بیتیں دیوانا گپ بجاں، وتی شہد و شوقیں گپاں گڑا دیوان ءِ توکا بیتیں مارا وشنود بکن، بلے مروچی تو اتکگے خیر دیر آید درست آید، فارسی توکا گوشاں۔ سر، سر، ما وتی کار ءَ بستی بوتگوں، جی۔ پدا شمارا میسجے من دیاں۔ جی ہاں، بلے جی۔ واسطے ما جی، جی۔ دستگٹ بوتگوں، وتی جی۔ کار ءَ چیا کہ ما، بالکل، بالکل۔ پروگرام توکا بار درست نہ کرتا۔ جی، گڑا تو بانورے حلوہ وارتا ہے نا؟ او، تئی ٹیلیفون سست شت، عیسیٰ مراد، بلے ما ترا اے ہم جست کنگی اتن کہ تو حلوہ در اتک کہ اے نام بانور ہے۔ و بانوری حلوہ من نزاناں چونیں، گوشن کہ زردینے، زرد رنگے۔ نو بلے تو یک کرا گوشت نہ کنے کہ چہ گوادرا چہ بانوری بیار گوں، نو گوادرا چہ بانوری بیار۔ بلے خیر، مئے بلوچی ہما رہبندانی ردا لہتیں چیزاں کہ آہانا رد کار گرگ بیتیں، چونکہ دوچانی نام ہم چو سلنگانی ناماں، بے سلکیں ناماں، چو نوشیں ناماں کہ پیش زمانگ ءَ دوچانی نام بوتگاں، نو انونیں زمانگ ءَ دوچانی ناماں تو باز فرق استیں و باز انچیں ناماں کہ پلانی ءِ پرس و پلانی ءِ دیم ءِ نشان و پلانی ءِ دنتان و پلانی ءِ پوٹ و پلانی ءِ چادر و پلانی ءِ پاد ءِ چپل و پلانی ءِ چلیم و پلانی ءِ من نزاناں چے، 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 چے۔ خیر، بلے پیش زمانگ ءَ مرگ ءِ پانچ یا کہ بہارو یا کہ من نزاناں دگہ بازیں نام بوتگاں، خیر من اش نزانی۔ اے ساعت ءَ داں من ءَ منی ذہن ءَ نیاں۔ بلے شما ہم گوں ما جوڑت کت کنے 0852411779 ءِ سرا۔ گڑا اے ساعت ءَ داں من ءَ رویں یک پاک ساڑا ءِ نیمگا، یک وزبتے ءِ نیمگا شمئے تباں وشنود کنیں۔ یا کہ ہما پربند کہ انور لوٹتگا، ہاست انت تو؟ چونیں بیگاہی یا چونیں چیہی یا؟ شریف واہگ ءِ پربندے ات، من نزاناں عادل شوہاز ءِ تواریں یا کہ کئی تواریں، بلے بزاں باز وشیں پربندے، بلے انوں ہرچی تئی کرا استیں تو آئی ءَ را شنگ و تالان بکن، تنا وھد ءَ تک آئی ءَ را ہم پٹ و پول۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگا ایں۔ مڑاہداریں گوشداروکاں، نوں ما کائیں شمئے روان داتگیں موبائلی کلوہانی نیمگا۔ بنداتی کلوہ کہ منی دیما ایر انت، نثار میجر جتوئی ءَ چہ کیچ ءَ گوشاں کہ وش اتکے مہروانیں ہمبل، ما سرجمیں زند ءَ بس ہمے ودار ءَ گوازینگا انت کہ یک روچے کئیت کہ ما وتی ہما دل ءِ تب ءَ اے زندگی ءَ کنیں او زمانگ ہماہاں مردم ءِ کرد و سوچ بدل بیتگ۔ مردم ءِ کرد و سوچ بدل بیتگ۔ او لک سلام حافظ ساجد ءَ رخسار دشتی ءَ، شاری بلوچ ءَ، بے نظیر گل ءَ۔ لک ہزار وار منتوار نثار میجر جتوی چہ کیچ ءَ۔ او دیمتری کلوہ کہ منی دیما ایریں عرفان ناز ءِ چہ پر مہریں پنجگور ءَ، او پر مہریں سلام ہم دیگ ءَ، گوشگ ءَ کہ من عرفان ناز پر مہریں سلام جناب قدیر واحد صاحب، ارے جناب صاحب درست پر کتا۔ گوشیں کہ وش و سلامت باتے، دائما وشیانی منگیراں باتے، مرچیگیں روچ پہ تئی واسا گلابانی وشبو ہم بیاریت، آمین بات گوں شما ہوار۔ او ترا گوں وشیانی تہا بکنات، اللہ رب العزت زرشان بکنات، آمین۔ او من نشتگاں مراگش برمش ءَ دلے حب و واہگاں گوش دارگا آں، ڈولداریں گوں تئی لاجوابیں انداز ءَ سرجمیں گوشداروکاناں لک سلام۔ جی لک ہزار وار منتوار عرفان ناز چہ دور چہ پنجگور۔ اپتاری اورماڑہ ءَ چہ مارا یات کنگ ءَ، اپتاری اورماڑہ ءِ مئے گلیں گوشداروک دلوش وفا گوشیں کہ سلامت باتے قدیر واحد، کلیں گوشداروکاناں سلام اور روچ تئی وش بات۔ جی لک ہزار وار منتوار بانک بانی مارا یات کنگ ءَ چہ دور، نام نگشتہ نہ کتا کجام جاگہ، گوشگ ءَ کہ پلیں برات قدیر واحد مدام وشیانی منگیراں باتے، بہ بکش کہ من مرچی زبر و زیر پر نہ کناں۔ زبر و زیر پر نہ کتا مکنے۔ و سلام آرا منی موبائل بدل بوتا۔ اچھا۔ سلام آرا منی موبائل بدل بوتگ و وہد و زمانگ کدی بدل نہ باں، مردم بدل باں و روچ یک۔